شری مکیڑو ہے۔ گڑا نی شمے لڑائی چچو بجا دنت پدا صبح 5 بجا؟ شویرا فلم تاشدی۔ لائن جنت نی دو ہمو شہر رے۔ لائن جنت۔ تو اڑے سجے دیما چت رہے نا، اے تو گرینے مرد ما چو چانڈی۔ او نہ گود مدا منے نا۔ تو دے، دے۔ تو برے تے دیما اسپیت کا ملا۔ چی مچ ٹوپ ٹوپے ہا؟ مرچی تو دگہ وڑی گپ جنگا ئے۔ موشے تو گار ہے، تو شے ما لوگانی تیار۔ ہاں، تیاری اچھا، کنگا ٹیسٹ ہے۔ ہاں، اچھا، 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 تو ٹیسٹ تیاری کنگا ہے۔ جی ہاں۔ ہاں، موشتا بلکہ تو لوگاں تو اڈ کنگا ہے، گچ روگن کنگا ہے۔ یہ بھی کنگا، ٹیسٹ تیاری ہم کنگا۔ بلے۔ دوئیں کار بہ گئے۔ ہما لوگا؟ جندے کسانے لوگا، کسانے لوگا۔ باسط والا۔ بلے، بلے، بلے۔ کجا رو انت اندے؟ کوئٹہ۔ بلے، بلے۔ کوئٹہ رو نا؟ کوئٹہ ہے، ڈاکٹر۔ ہوں، ہنے شان۔ دیر باز ہے۔ دراج بھی گول جا گیا۔ کجا ٹھیک؟ یہ۔ چار رہے۔ ارے دراج بھی ہے۔ پیسرا گول بوتا انچو دراج کو۔ یہ شما بھی تو۔ تو پاشکا در کنے پدا گوشی لیڑی۔ پاشکا در نہ کنے، چی ہر رو پاشکا، پاشکا شہر رے۔ نہ، یہ شہر صاف صافیں گوداں یہ۔ تو یہ صفا کتے نا، یہ ہمیں کپیں، وہ کپیں تئی۔ پھر نہیں، بل تو اور کیا شوق شوق۔ من جنگی ہے۔ اے نہ جنگ، یک یک تو پگ نہ جان۔ چارو کلاش آواز۔ گولو جنگاں گولو۔ او، یہ چی ہے کم چاند؟ گولو جنگاں۔ وت باری چو جنے ککار کن۔ گولو رتکی ہوندا۔ دلبند مشتا میں دچا۔ کہ من چادر میان کنے شما یار، ما زیک اوشتا۔ دراصل کم طالب۔ ایکشن۔ اے گرماگ ءَ درستیں مردم ذلیل کتگاں۔ ما نزانیں ما چی بکنیں۔ انی نوکیں میگاواٹ مسئلہ چست بیتا۔ شی ایران ءَ چہ بند میگاواٹ مسئلہ ایں۔ ایران ءَ چہ بجلی بند۔ ایران ءَ چہ بجلی بند۔ گپا گیشیں گوشداروک سرپد بوا چی بارے۔ لین بجلی ہو۔ گوشداروک سرپد بوا چی بارے گپا ہے نا۔ ریڈی ہے؟ ایکشن۔ اے گرماگ ءَ درستیں مردم ذلیل کتگاں۔ ما نزانیں ما چی بکنیں۔ انی نوکیں میگاواٹ مسئلہ چست بیتا۔ شی ایران چہ بجلی بنداں۔ اگاں میگاواٹ مسئلہ حل بہ بی، نی گوشی ما کئیں نام بنگل۔ مت بالکل گوشان نہ مسئلہ نام ٹیکا زیری مامو جتنا کنے۔ جا، آ تو جا، آ تو جا۔ جا، نی بی مسئلہ یہ کہ منا میدا اچو کتا مامو دیگه وڑا نی۔ آ تو گوات گیج گو بتا۔ ہاں، گیج گا۔ سوری۔ او۔ او۔ بانگولا جتا سارسو تیلے میں بروتا۔ چمدا شروع کن۔ بیا بیل بدے، شما بیل نہ داتا، ما پورے۔ شارکا ما بیل دے، ہاؤس گرماگا بجن۔ دو ہمی گرماگ کاراں۔ ایکشن۔ اے گرماگ ءَ مارا ذلیل کتا۔ ما نزانیں ما چی بکنیں۔ انی نوکیں۔ یہ بانگ رو بھائی بھائی انی ہوتے۔ یہ ناراض بڑا؟ آتا پائی نہ کتے۔ ارش ابراہیم گیت۔ آ، ملا یاسین۔ ہمیشہ یار مامو۔ تو دیری گال بیت کہ میں پیدے ما۔ یار، جان دو، جان دی مردم بھی گور بھی نا۔ ہمشہ مچی تا واسطہ ما وہاں شوٹی بکن وشیں۔ کانے مرچی کانے انشاءاللہ۔ قوما دلگوش کنے۔ انشاءاللہ، انشاءاللہ۔ برکا جا تو حال کا بارے؟ تو گار بیتگے سہ روچے میں۔ تو کجا بیتگے؟ ہاں، گو پیر کور۔ تو پیر کور بیتگے، ہاں؟ مرچا تو پیر کور روگ پیدا کے، ہاں؟ تو دکلا سرے یا کہ منا دے۔ تو زیرے کی؟ بیا۔ شیئے تو سرا کا واجہ۔ تئی گیم زیری۔ او، پیر کور چطور ہے وڑا؟ واجہ، واجہ۔ پیر کور برابر ہے۔ یہ مردم گلا۔ یاسین جان، تئی طبیعت چطور ہے؟ تو دیکھو وڑا ہے مرچی۔ گرما جتا ہونا پتا ہے۔ گرما جتا؟ گرما جتا ہے، گرم ہے۔ گرمی ہے، گرمی ہے، او ساک مرچی۔ مرچی، مرچی۔ پتا من بارڈر ہوں۔ تو شر۔ ہاں۔ شو گون کا لگو شت پتری۔ بس چکا بجنے، بے واد بی۔ تو یہ کہ دی مجا نا، سو پکا۔ یہ کپ ریڈی ہے؟ ایکشن۔ یا میر چکا۔ یہ کیا ابا؟ تو وہد دور داتا۔ تو با ترانسا مچانا۔ تو پیسرا چارگائی، تو پورا گوشے، وت گوشے، من ہمدا دورے دیاں۔ یہ گاتے کمپان گیٹ پر باندھ دے چشکا۔ ساک بورز دور مدے نا گڑا۔ بلے انچو محسوس بی لکوشتنی تو دستا چا ملا چوچو کنگا یلے دے نا، پدا دستا بچا مچے منی تسبیح شتاں۔ پدا نی چاریں ودا ٹینگو رندا۔ آؤ، شر۔ ایکشن۔ یا چوکا۔ پشتا شتاں۔ کوشش میں کندگ آواز نہ ادا آواز۔ اڑے بلائیں دیوالی یار۔ ساک برزے مچن نا۔ ایکشن۔ بیا اے چکاں۔ بیا، بیا اے۔ کجا روی؟ لوگا رو۔ چکاں لوگ چابی و شتاں۔